سبحان الله سبحان الله سبحان الله. إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. إنه هو السميع البصير. سبحان الله سبحان الله ما شاء الله. क्या बात है कर साहब. إنه هو السميع البصير. سبحان الله سبحان الله. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل. سبحان الله سبحان الله ما شاء الله. क्या बात है कर साहब क्या बात है माशा अल्लाह. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. ألا تتخذوا من دوني وكيلا. سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. ذرية من حملنا مع نوح. سبحان الله. إنه كان عبدا شكورا. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله الله سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. والتين والزيتون. سبحان الله سبحان الله. क्या बात है भाई. وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله سبحان الله ما شاء الله. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان لقد